السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعل لنا لقاء مباركا. الله سبحانه وتعالى እናመሰግናለን። ይሄ መቀማመጥን ያገራልን ጌታ አላህ ሱብሓነሁ ወተዓላ ኢንሻአላህ አላህ ካለ በእነዚህ ቀናቶች ውስጥ አይ الجمعة والسبت والأحد بإذن الله الواحد الأحد الله ካለ የምናየው የሆነው درس على وهي موضوع عظيم جد عظيم በጣም አስፈላጊና አንገብጋቢ የሆነ ርዕስ ነው። ትልቁም ትንሹም ማወቅና መያዝ ያለበት የሆነ ርዕስ ማወቅ ያለበት የሆነ ርዕስ ألا وهو شرح كلمة التوحيد لا إله إلا الله. الله كرمنا يو كتوحيد قال يونتشان شرحا أي لا إله إلا الله يميلون بالله سبحانه وتعالى فكاد أبرني مناي يهونال. إيه بتام تلك يهون كان لو ما يازم ما وكم يالبن بل قرآنا كما قرأتاتشن بفيت ስለ ሰላት ከማወቃችን በፊት ልጆቻችንም ስለ ሰላት ከማስተማራችን በፊት አስቀድመን መጀመሪያ ማስተማር ያለብን የላ ኢላሃ ኢላላህ ማዕናና ትርጉሟን። አላህ ካለኛም ከዚህኛው ቃል አስፈላጊነት የተነሳ እቺኛው ቃል ትርጉሟ ምንድነው፣ ከሷ ጋር ተያይዞ የመጣ ጉዳይስ ምንድነው የሚለውን በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ አብረን የምናይ ይሆናል። እቺኛው ላ ኢላሃ ኢላላህ የምትለዋን ቃልን በተመለከተ ዑለሞቻችን ከዶሮም ጀምሮ ብዙ ኪታብን የጻፉበት ሁኔታ አለ። ማዕናዋን፣ ትሩፋቶቿን ከሱ ጋር የሚያያዙ ጉዳዮችን በተመለከተ ማለት መስፈርቶቿን ወከذلك እሷን የሚያበላሹና የሚያፈርሱ ነገሮች ምንድነው የሚለው ብዙ ዑለሞቻችን ጽፏል። ከነዛ ዑለሞች ከጻፉ الشيخ صالح ابن الفوزان حفظه الله تعالى كتاب አላቸው በዚህ ዙሪያ ላይ የጻፉት معنى لا إله إلا الله يمين. وكذلك شيخنا العلامة زيد بن محمد بن هادي المدخلي رحمه الله رحمة واسعة بيزر علي يصافوت كتاب الله. وكذلك شيخنا العلامة الشيخ عبيد بن عبد الله بن سليمان الجابري تيسير الإله بشرح أدلة شروط لا إله إلا الله من كتاب صفوان. وكذلك كتابه كتاب بزيزر علي لا إله إلا الله معناها شروطها نواقضها فضلها يمل الشيخ محمد سعيد رسلان يزاف تمال. وكذلك الشيخ محمد بن عبد الوهاب الوسابي رحمه الله رحمة واسعة اليمني كتابا لا إله إلا الله معناها أركانها دلالتها منطوقها ومفهومها وشروطها ونواقضها يميلم يصافوበት ሁኔታ አለ። وكذلك እነዚህ ከጻፉት ዑለማዎችስ ደግሞ
وهو شيخنا الأستاذ الدكتور عبد الرزاق ابن عبد المحسن ابن حمد البدر حفظه الله تعالى ናቸው እኛ አላህ ካለ እሳቸው የጻፉትን ነው በአላህ ፍቃድ አብረን የምናየው በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ አብረን የምናየው ለምን እሱ ተመረስ ሲባል አንደኛ ጠር ያለ ነው የምፈልገውን ብዙ ነገሮችን ስለያዘልኝ ነው ለዛ ነው ይሄኛውን ኪታብ የመረጥኩት ማለት ነው طيب شيخ من على حفظه الله تعالى أصله كتاب أي كلمة التوحيد لا إله إلا الله يتوحيد كالي هونتشو لا إله إلا الله أصل ينبروا تملك هون كتابا الله شيخ الذي مسمى فقه الأدعية والأذكار لأن صورة سمتمته وعندشي ورقتي هنا كتابه ووسو يدعانا يأذكاروچن فقهن عقتن بوسو يازن كتوات جمرو اسك ماتا يميبالو أذكاروچن كسرات ጋር የሚያዝ فضائلون معنون بزرزر ያስቀመጠበት የሆነ ኪታብ ነው أصل كتاب مقدمة لشيخون تقسو إذاعة القرآن الكريم بمملكة العربية السعودية لي يا راديو بروجرام لي ينبروا تمهرتنا يان تمهرتنا تسبسبوا عند كتاب لسوت يقربوا وقدم له شيخ الحنابلة الشيخ عبد الله ابن عقيل رحمه الله رحمة واسعة كتاب صفينه كذا كتاب لا يتادى يا لا إله إلا الله ترجم من دنو يميلو النجر مدكس يفلقوا الشيخ لذار من المقدمة علي بسم الله الرحمن الرحيم المقدمة بسم الله الرحمن الرحيم بعد الله سم جمران له الجك بتام رحرونا بتام زين هون أملاك المقدمة مقبيا أي ولا رأسي ولا وانا قداي كمكباتي بفيت عند مقبيا يما نساله قداي اللاله بزي مقبيا لي كتاب كيت اندوسدو سلم اندم يارا لتكسل لنا قال الحمد لله رب العالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم تسليما كثيرا الحمد لله رب العالمين الحمد مسكانه لله لا الله سبحانه وتعالى رب العالمين يعلمات جيتا يهونه وأشهد مسكرا له أن لا إله إلا الله بوتي من لقيتا الله سبحانه وتعالى يجي يلم لا إله إلا الله يميلو معنى وراسه من دنو السي قوم بنا راساتشن نطيق كتابون كمان بباتشن بفيت يا لا إله إلا الله ترجمن إنا قوالنا بتذكر راساتشن نطيق لا إله إلا الله معنى من دنو عنا نسوّتش السنة لا إله إلا الله مالت لالو لا خالق ولا رازق إلا الله لالو يمين ملك سيهون يتقصد فتاري يفتروا أملاك يرزقوا الله السنة بلو لا إله إلا بذي فسران لا إله إلا متى النسوقا أملاك اند فترك أملاك سيساين رزق اند فتك ممسكره بيتشا لا إله إلا الله نوبرو ينقران يرچ لكم يمتالو لا إله إلا الله مالت إخراج الظن وإدخال اليقين لالو يمي أتراتر نقر أوزتا ارقتنينة ما زقباتني لالو بزي يفسرون مال إذا لكم يمتونا لا إله إلا الله مالت أي لا حاكم إلا الله فراجو صدر المساتو الله سبحانه وتعالى انجي يلن بلو بزي يفسرانو إيه هلو ترقم ناقص ነው ትክክል አይደለም እነዚህ ጎደሎ ናቸው በላንዳው ደግሞ ከትክክለኛው እየወጣን የመጀመሪያው لا خالق ولا رازق إلا الله የፈጠረው ሲሳን የሚሰጠው አላህ ነው ብሎ لا إله إلا በዚህ ብቻ መፈሰር
ይሄ ከተውሂድ አንዱን ብቻ ይዞ መቀመጥ ነው። ይሄ ደግሞ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሲላኩ የነበሩት ሙሽሪኮች ይሄን ይመሰክራሉ። በል ላኢላሃ ኢላላህ ከነዚህ በፊት ከነዚህ የበለጠ ያውቃሉ። ወለይን ሰአልተሁም መን ኸለቀ السماوات والأرض ليقولن الله ብትጠይቃቸው ምድርና ሰማይ ማን የፈጠረ ብለህ ብትጠይቃቸው አላህ ነው ብሎ ይመልሳሉ። ኢዳን ይሄን ሙሽሪኮች ራሱ በዚህ መልኩ መስከራቸው እስልምና ሳላስገባቸው በል قاتلهم رسول الله صلى الله عليه وآله وسلم የአላህ መልእክተኛ عليه الصلاة والسلام ከነሱ ጋር መረጉ ተዋጓቸው። ሌላው ይመጣና ላኢላሃ ኢላላህ ማለት ጥርጣሬ ነው እርግጠኝነት ማስገባት ይሄም ጎደሎ ነው። አንድ ሰው ይሄን ብቻ በአፉ አውርቶ ብዙ ስላስገባ ብቻ ላኢላሃ ኢላላህ ያዛ ይባላል። ላኢላሃ ኢላላህ ትርጉም አላት። ከሷ ጋር የሚያስፈልግ መስፈርቶች አላት፣ አርካኖች አላት። እሷን የሚያፈርሱ አሉ። ይሄን ሳታሟላ ላኢላሃ ኢላላህ ምትል ከሆነ ይሄ ላኢላሃ ኢላላህ በትክክል አላወቅኩም። ይሄ መጣና ላኢላሃ ኢላላህ ማለት ላ ሐኪመ ኢላላህ በዘመናቸው ያሉ ትላልቅ የቢድዓ ሰዎች ላኢላሃ ኢላላህ ማለት ፈራጅ አላህ እንጂ የለም ይላሉ። ጌታ አላህ ሱብሓነሁ ወተዓላ የሱ ተግባር የሱ ስራ ይሄ ብቻ ነው አይደለም። ይሄ ሁሉ ውርቅ የሆነ እነሱ ላኢላሃ ኢላላህ የሚፈስሩበት ግን ትክክለኛው ማዕና እመጣበታለን። ላ ማዕቡደ ቢሐቅን ኢላላህ ማሰጃ ይመጣል። ለዚህ ሁሉ ትክክለኛው የላኢላሃ ኢላላህ ትርጉም በእውነት የሚመለክ ጌታ በምድርም በሰማይም የለም አላህ እንጂ ሲቀር ላኢላሃ ነፍይ ነው፣ ማስወገድ ነው። የሚመለክ ጌታ የለም ኢላላህ አላህ ሲቀር እንጂ አምልኮት የሚገባ። አንዳው ደግሞ ይመጣና ትክክለኛ ያልሆኑ ሲነግርህ ላ ማዕቡደ ኢላላህ ይላል። የሚመለክ አላህ እንጂ የለም ይላል። ምድር ላይ ስንት ነገር የሚመለከው ሴት ይመለካል፣ አይጥ ይመለካል፣ በሬ ይመለካል፣ እንጨት ይመለካል፣ ዛፍ ይመለካል፣ ድንጋይ ይመለካል። የማይመለክ ነገር የለም። ውሻ ይመለካል፣ አህያ ይመለካል። አዱኛ ላይ የሚገርም እኮ ነው። እነዚህ ሁሉ የሚያመልኩት አምላክ አላህን እያመለኩ ነው ይባላል እንዴ? ለዚህ ላ ማዕቡደ ቢሐቅን ኢላላህ የሚለው ማረጋገጣል። በእውነት የሚመለክ ጌታ አላህ ስብሓነሁ ወተዓላ እንጂ የለም ማለት። እነዛ ሙሽሪኮች ላኢላሃ ኢላላህን ማዕናውን በትክክል ያውቋታል። ለዛው ላለማለት እንዲ የሚሉት በእውነት የሚመለክ ጌታ አላህ እንጂ ሌላ የለም የሚለውን ላኢላሃ ኢላላህ እንደምታዝ ያውቃሉ። ለዛም ይላሉ ምን ነበር የሚሉት? አጅዐለ አልአሊሀተ ኢላሃን ዋሂዳ ኢነ ሃዛ ለሸይኡን ዑጃብ። እንደ እኛ 360 ጣዖትን እያመለክን ይህን ሁሉ ተውና አንድ አምላክን አላህን ተገዙ ይላል እንብዩ ይሉ ነበር። ይሄ የሚገርም የሚደንቅ ነገር አንቀበል ይሉ ነበር። በውስጣቸው ግን የላኢላሃ ኢላላህ ትርጉምን መስኮር ያውቃል። አሁን ግን ጥምጣም እየለበሰ ጀለቢያ እየለበሰ መስጊድ እየዋለ ላኢላሃ ኢላላህ ማዕናን ማያቅ ብዙ ነው ያሉ ኢላ መን ረሒመ ረቢ። በምላሱ ላኢላሃ ኢላላህ ይላል፣ ሲወጣ ግን አከሌ ድረስልኝ፣ አከሌ ሼክ ድረስልኝ፣ ቃጥባይ ድረስልኝ፣ አናጅና ድረስልኝ፣ ሼክ ሁሴን ድረስልኝ፣ ጄላኒ ድረስልኝ፣ አከሌ ድረስልኝ ያለ የሼኾችና የአውልያ ስም ዝርዝር ሲደረድር ትላለ። ይህ ሰውዬ ማታ ከኢሻ በኋላ ጀምሮ እስከ ሱቢ ቤት ቁጭ እያለ ላኢላሃ ኢላላህ ላኢላሃ ኢላላህ እያለ ሲወጣ ግን ልክ አንዷን አከሌ ሼክ ካለ ያቺ ላኢላሃ ኢላላህ ምንም አትጠቅመውም። በል ያቺኛዋ ቃል ከስምና ጠቅልላ ታወጣዋለች። ለዚህ ነው የላኢላሃ ኢላላህ ትርጉምን ማወቅ አስፈላጊ ነው። የሷን ትሩፋቶችን ማወቅ አስፈላጊ ነው። የሷን መስፈርቶችን ማወቅ አስፈላጊ ነው። የሷን ነዋቂዶችን ማወቅ አስፈላጊ ነው። እሷን የሚያፈርስ ምንድን ነው? ላኢላሃ ኢላላህ የሚያጠፋብን ነገር አለብን አለ። ያን ነገር ሁሉ ማወቅ ከኛ ስለሚጠበቅ ነው ይሄ ርዕስ የመረጥኩት።
موسى لا إله إلا الله أوك يالله إله والله ارقتين يوهن يمناقروا لا إله إلا الله أوك يالله يمين سو لا إله إلا الله أوك عندنا نسول أمي مدانا من هو اللي لا إله إلا الله كلمة توحيد قال تدقاق مش تناقر الله توحيد ترى الله توحيد ما تونا هي ميلال هذا معنى تونا هي بالعربية لنده توحيد ما تأي مصدر وحد يوحد توحيدا عند ما أدرك عند الرجع عند ما أدرك إيه معنى نبيات كله كآدم جمره ورزق كان نبر مجمره متاوتي نبره ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت الله الذي يلال بهن مزوجوس ملكتن يوچن لكنال لمن اللهان ببچت እንዲገዙ ከአላህ ውጪ ያለው ነገር ሁሉ እንዲርቁ ነው ሁሉም ነብያት ይሄ ነው ጥሪያቸው ኑህ عليه السلام 950 ዓመት ሙሉ ተውሂድ ወርቶ ይጣሩ ነበር ረሱል عليه الصلاه والسلام ጥራቸውን በተውሂድ ጀምሮ ሲሞቱም ራሱ መጨረሻ ላይ የመጨረሻ ቃላቸው የነበረው لا إله إلا الله أستمروا أدرى يوم نبر يموتوا يا الله ملكتنيا عليه الصلاة والسلام إذن أي توحيدكو قبتونال كتما لا يسفلقنم قطروا لنا لبكونا أنت راسك قطر يباس كشف تشكم لزوت تشلال متاقدك موقونا كان يبيش لما تبال واللي راسك المعصوص اللبك واللي معصوص اللبك نو إيه النقر يمرتنا لذان الشيخ منها أما بعد فهذه الرسالة حوت على خلاصة نافعة عن خير كلمات وأعظمها وأجلها وأنفعها كلمة التوحيد لا إله إلا الله فهذه الرسالة اتنوا رسالة أي في اللي تاتنا اللتشا اتنوا مساف حوت بوسع يزالك ماذا تشوف على خلاصة نافعة تكامي هونت نافعة تكامي هون خلاصة لكم أتري على نقر يزالك من عن خير كلماتك كقالت شلو بلاج هون قالت وجه وأعظمها كقالت شلو تلك هونون وأجلها كف يالون وأنفعها تكامي هونون سلازي قداني هذا كقال هلو بلاج هونو تكامي هونو السوان قال بوسو يزوال أترب على ملكه وهي كلمة التوحيد يتوحيد قالنات لا إله إلا الله يونج كهذا قد دينك ماله فضائرها يسوى يتوحيد ترفاتوش أي لا إله إلا الله ترفات من دنو عندي هذا قد داي ومدلولها والصوم التاملاكته وملكت من دنو أما تابتها لنا على وفضائلها يسوى ترفاتوشها من دنو أما تابتها لن وشروطها يسوى مسفتوش من دناتشو أما تابتها لن ترقما يميان ملاكتو نقر يسوى ترفات شروط مسفتوشها ونواقد وأصار ميان فرسو نقروش من دناتشو الذين نقروشن هلو بوصي زوالي لها وهي الصاء وهي تشنوا رسالة وهي الصاء يتنوا فهذه الرسالة تشنوا مصافيها وهي الصاء لا لكم كتابها رئيسها في أصلها يسوى مسارتها وأنها مستلة من كتاب تمزاي والتاتشنات كمن كمصافيها فقه الأدعية والأذكار يدعانا يا أذكاروچن فقهن أوقتن بيه يصافكوت كتابه تل كتاب ودا عند شيء የሚያክል صفحه ፔጅ ነው ገጽ ነው ከዛ ውስጥ لا اله الا الله አውጥቼ አስቀመጥኩልክ ለምን ሲባል رغب بعض الافاضل افرادها مستقله رجاء عموم نفعها وتيسير الافاده منها ለምን ሲባል
አንዳንድ በላጭ የሆኑ ጥሩ የሆኑ ሰዎች ረገበ ፈልጓል بعد كفيل الافاضل ጥሩ የሆኑ ወንድሞች ምንን ኢፍራዳ እሷን ነጥሮ ማስቀመጥን ከዛ 1000 ፔጅ ውስጥ ኢም ያለበሰው ስለማይኖር ስለ ላ ኢላሃ ኢላላህ ከዛም ብሎ ማያነብልኝ ሰው ስላለ ቢያንስ ከዛው ስለ ላ ኢላሃ ኢላላህ የሚለውን አውጣልኝና ብቻውን አስቀምጥልኝ ብሎ ጥሩ የሆኑ ወንድሞች ኢን ሐሳብ አቀረቡልኝ አለ ሙስተቂለትን ተነጥላ እንድትሆን ለምን رجاء عموم نفيع يسوا ጥቅም ሁሉም ሰው እንዲያካትት رجاء ከጀል عموم ሁሉን የሚያካትት نفعها يسوا ጥቅም ሁሉም ሰው እንዲጠቀምበት ማለት وتيسير الافاده منها ከሷ ለመጠቀም ደግሞ ገር እንዲሆንልን تيسير ገር እንዲሆንለት الافاده መጠቀም منها ከሷ اذا አሁን ከዛ ያ 1000 ገጽ አንብብ ከመለው 20 ፔጅን አንብብ ብለው ያነባል ለምን በውስጡ ብዙ ነገር ስላል አጠር ባለ መልኩ ስለሆነ ነው 20 ፔጅ ነው 60 ፔጅ ስንት ፔጅ 60 ነው 62 12 62 ትንሽ ነው ምን አላት ትንሽ ነው ለዛ ነው ሪሳለ ብሎ የሰየመው واسال الله ان يعظم البركه فيها الله نጠይቀዋለሁ የሷን በረከት ከፍ እንዲያደርጋት بها بوسطا وأن يجعلها باب هداية لمن شاء من عباده وأن يجعل اندادرقات باب برن هداية من مرا لمن شاء لفلقسو من عباده كباروتو وأن يهدينا اندي مران أجمعين هلا تشنم صراطه مستقيم يسو يهونو منقر قتلو منقر اندي مران الله ننطيقوا لنا صراط الذين أنعم الله عليهم يا من قد دقمو قتلوا من قد صراط يا من قدنو الذين النذا أنعم الله بالنسو لا يوالو ملكام نقروچو تقوچو من النبيين كنبياتوچو والصديقين كمن ناقروا والشهداء بالله من قر كموتو والصالحين كدقاق سووچ وحسن أولئك رفيقا وحسن ما من أماره أولئك النزار رفيقا كالنسو قامون من نسو مراسو كالنسو قادنيا مهون من أماره وحسبنا الله ونعم الوكيل وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم كتبه عبد الرزاق ابن عبد المحسن البدر نقرمو الشيخ عبد الرزاق የነሱን ትምህርቶችን ካዳመጣችሁ ሁሉ መመከራችሁ ከተላለቁ ዑለሞች ውስጥ በተለይ አረበኛ የሚረዳ የነሱን ኪታቦችን ብታነብ የነሱ ሙሐደሮች ብታዳምጥ የነሱ ድሩሶች ብታዳምጡ ተጠቀሙበታላችሁ እኔ በራሴ ተጠቅሜበታል በግለም በአካልም ተምረንባቸዋል መዲና ላይ መካ ላይ የተለያየ ቦታ ላይ ማለት ሲመጡ ወደ መካ መዲናም እነሱ ጋር ሄደን ሰፋ ያለው ርዕስ አጠር ባለ መልኩ ቀል ባለ መልኩ ለሰው ያቀርባሉ በተለይ ተውሂድ ላይ በተለይ ደግሞ ፈዳኢል አዕማል ላይ ብዙ የሳቸው ኪታቦች ያስቀርቻለሁ ለምሳሌ موعدة النساء የሚል ኪታብ አስቀርቻለሁ تكريم المرأة في الإسلام الزين أذكرت صفات زوجة الصالحة الزين أذكرنا وكذلك سل علم دقمو يستوصين صف عمندنا منهج اليومي لطالب العلم شرح درقوا الشيخ ابن عثيمين النسو بزو كتاب شرح درقوا متشلو كهانا بتادمت عربياتشن بلنداتو ادم زاري بتادمت አንድ ቃቢስ ነገ ይገባል እኔ ከተለምዶ ወይ ደሞ ከመኮኩ ነገር ልንገራችሁ በተለይ ተማሪዎች ናቸው አረበኛ ለመማር በጣም ትልቅ ጉጉት ነበረኝ ድሮ አሁን ገና መማር ፈልጋለሁ ተማርኩ በነገራችን እና አረበኛ ለመማር እዚሁ ያለው ወደ ውጪ ከመሄድ በፊት በጣም ጉጉት ስለነበረኝ የማደርግ የነበረው አንደኛ መንገድ አረበኛ መናገር የሚችሉ ወንድሞች ካገኙ ከነሱ ጋር አወራለሁ ይሰባበርኩኝም ቢሆን አወራለሁ ዝም ብዬ በተለይ ደግሞ ከኔ የሚሻሉ ወንድሞች አሉ ወንድሜ ሰዒድ ሙስጠፋ ኡስታዜ ሼኼ በተለይ እሳቸው ቋንቋ ስለተማሩ ከእሳቸው ጋር አወራለሁ ያስተካክሉኛል እማራለሁ
እያልኩኝ በማውራት ማለት ከዛ የኛው ነገር መደረኩኝ خلاص አረበኛ መጻፍ ማንበብ አለብኝ አልኩ ማንኛውም አረበኛ መጻፍ ገባኝም አልገባኝም አይመለከተኝም ለምሳሌ 100 ፔጅ ከሆነ ከዚህ ከመጽሐፍ ላይ አዳም ከዚህ ከ100 ፔጅ የአንድን ግማሽን صفحه ቢይዝ ይበቃኛል ነው ከ100 ይሄን አንብበክ አረበኛ ገብቶክ የገባክ ነገር የአንድ صفحه ግማሹ ከሆነ ዓሊም ነህ ይሄን ወጥ እንደዛ ነበር ማደርገው የኛ አማርኛ መጽሐፍ ማንበብ አቆምኩኝ እንዳይዘናጋኝ ከአረበኛ እንዳይዘናጋኝ ብዬ ሌላኛው የተጠቀምኩት መንገድ ደግሞ የአረበኛ ሙሐደራ ድሩስ ብቻ አዳምጣለሁ በተለይ ሼክ አልባኒ ሼክ ኢብኑ ዑሰይሚን ሼክ ኢብኑ ባዝ እነዚህ ሶስት በጣም ማና ከመሄድ በፊት በጣም ማዳምጣቸው ሼክ አብዱልረዛቅ ትንሽ ነበር ማዳምጠው ያኔ ማለት ይህን አረበኛ ለመማር የነበረኝ ጉጉት ይሄን ምነግርህ ቢያንስ የሆነ ተመክሮ እንድትይዝ ነው ቋንቋ ደግሞ ስታወራበት ነው የምትይዘው አንድ ሱዳናዊ ዶክተር ነበሩ አረበኛ ሲያስተምር እዛ ኡሙል ቁራ ላይ ጃሚዓ አረበኛ መማር ከፈለጋችሁ አለ ህልማችሁ ራስ በአረበኛ እዩ አለ ወላሂ ነው እሺ አንድ ቀን በአረበኛ ህልምን ማየት ከጀመርክ አረበኛ ተምራል ማለት ነው እኔ ሁሌ በህልም ራስ አረበኛ እንዲወጣ ነበር ሞኝ በዛን ሰዓት ማለት ቀስ በቀስ እያለን አረበኛ የሚባለው ነገር ሊገባኝ ሞከረ እስካሁን አልገባኝ አረበኛ ቋንቋ አሁን ይሄን ማነሳላችሁ አረበኛ አልችልም ብለህ የኔ ትላልቅ ዑለሞች ከስ ማዳመጥ እንዳታውቀው መንገድ ላይ ይሄድ ካዳምጥ ወሬከ መንገድ ላይ ስትያው ሙዚቃ ይከፈትልሃል የማይሆን ነው ከዩኒቨርሲቲ እስከዚህ ስንት ደቂቃ ነው የምትሄደው 10 15 ሰዓት አንዷን ደርስ ዛሬ 10 ደቂቃ አዳምጥ ነገ 10 ደቂቃ ቢያንስ በ5 ቀን አይሆንም አረበኛ ለመማር ከፈለክ ማል ሻሂዱ الشيخ عبد الرزاق البدر ህዝቡን ለመጥቀም ብዙ ጥረት እያደረጉ ያሉት ነው ብዙ መጽሐፎችን ጽፏል ከቻላችሁ እነሱ መጽሐፍ ብታነቡ ጥሩ ነው طيب ወደ ኪታባችን እንመለስ ኢዳን ይሄን ለመግቢያ ሼኹ ጠቀሰ ከዛ የመጀመሪያው ርዕስ ይጠቅስልን ፈለገ فضائل كلمة التوحيد لا إله إلا الله يا لا إله إلا الله قالن شرفاتوቿ ምንድን يا جماعة لا إله إلا الله يعني إذا በዛ ላይ መኖር ባንተ ላይ ግዴታ ነው ምርጫ አይደለም ግዴታክ የተፈጠርክበትም ዓላማን ከዚያ አኳያ ومع ذلك እቺኛው ቃል ትሩፋት አላት የነዚህ ትሩፋቶቿ ምንድነው የሆነ ነገርን ፈዳኢልን ማወቁ ምን ያደርጋል ስለዛ ጉዳይ በረም እንድታቅ የሚቀሰቅስህ ስለሆነ ነው ለዛን ሼኹ አንድ ባንድ ተክስልን ፈለግ ምን አለ إن لهذه الكلمة الجليلة فضائل عظيمة وفواضل كريمة ومزايا جمّة إن نجر حرف نسب وتأكيد تنكر لما درجنا لهذه لزيتشنوا الكلمة لزيتشنوا قال الجليلة كفّلت فضائل عظيمة تلالك ترفاتوچن አላት أي لا إله إلا الله قال وفواضل كريمة يتكبر ترفم አለው فواضل أي ترف متاتفበት ነገር ومزايا جمّة ብዙ ለየት የሚያደርገው ነገሮች ነው አለ أي ከሌላው ቃል ለየት የሚያደርገው ብዙ ነገር አለው አለ لا يمكن لأحد استقصاؤها አንድም ሰው የሷን ፈዳኢል የሷን ትሩፋቶችን ሁሉንም ቆጥሬ ይጨርሳለሁ ማለት አይችልም استقصاؤها أي እሷን በቁጥር አስቀምጬ ይሄ ነው ብዬ ማስቀመጥ አይችልም ለምን وهي أفضل كلمات وأجلها وأعظمها لما ሲባል እሷ ከቃላቶች ሁሉ በላጭ ናት أفضل በላጭ ናት وأجلها ከፍ ያለች ናት وأعظمها ትልቅ ናት إذن እቺ لا إله إلا الله የሷን ፈዳኢል ትሩፋቶችን ለማውራት ማንም ሰው እሷ ትሩፋቶችን ብቻ አውርቶ ማቆም መጨረስ አይችልም
بزونا لمن سبال ولأجلها خلقت الخليقة بس مكنيات أي بلا إله إلا الله مكنياتنا خلقت تفتر ليش الخليقة بفتر نقول إذا مكنيات تفتر وأرسلت الرسل نبياتوش بذي مكنيات تلاكت وأنزلت الكتب مطافوش بذي بلوني وردت وبها افترق الناس إلى مؤمنين وكفار بسوا مكنياتنا وبها بسوا افترق تلايو الناس سوت إلى مؤمنين وكفار ولا أمانيوتنا ولا كهرش تبارو كرات بدون هنا سوت ربودون دي هنا درقوا لا إله إلا الله وسعداء أهل الجنة وأشقياء أهل النار بذيتنيو بلا إله إلا الله مكنياتنا የጀነት ደስተኛ የሆኑ ሰዎች የሆኑት لا اله الا الله ናወቁ ኖሩበት በዛ ላይ ሞቱ ጀነትን ገቡ ደስተኛ ሆኑ واشقياء اهل النار እነዛ የከሰሩ የእሳት ሰዎች የሆኑት لا اله الا الله በመተዋቸው አሁን ይሄ ሁሉ ገና በማስረጃ ይጠቅስልህ ነው فهي العروة الوثقى السوق لا اله الا الله تنكار يونچوا جمر ما تبتسው ናት العروة أي جمد الوثقى تنكار يونچ ما تبتسው وهي كلمة التقوى السوا يتقوى كانت وهي أعظم أركان الدين وأهم شعب الإيمان لا إله إلا الله السوا وهي السوا أعظم أركان الدين كدين الإسلام مع زناته تلقوا واننيو لا إله إلا الله وأهم شعب الإيمان كإيمان كرنشافوش دقمو بتام اسفلاقيون إيمان راسو شعب له كرنشافوش يا لحمتنيا عليه الصلاة والسلام بحريساتشن دنقرونم إيه متابتال شيخو لا إله إلا الله تلقوا لا إله إلا الله كإيمان تلقوا لا إله إلا الله نوال تنشو دقمو سووش الآذام يادرق نقر ما انسات نوال إذن إيمان يراسو من الله قال انشافو تشالو فالنذا أسفلاقي يهونو لا إله إلا الله يا جماعة إيه هلو يا لا إله إلا الله ترفات مچيس إيه يسمى إيه هلو يالو ترفات يسمى ترجمان ما يكسو يكسر سو ما يسرب سو يكسر سو ما ينورب سو يكسر سو عندك بلاشبت يما يتنكك سو يكسر سو نو يوني يامرتو الله وهي سبيل الفوز بالجنة والنجاة من النار وهي السائي لا إله إلا الله سبيل الفوز يمدانيا من جنات بالجنة بجنة والنجاة مدانيانو من النار كأسات أي لا إله إلا الله يقول ترفاتان والله أكبر وهي كلمة الشهادة الساكو يمسكر كالنات ومفتاح دار السعادة ياتي يدستاقر قلفنات ما لا إله إلا الله دستاقريتم دبي منه دست على ما يتم يدلب دبي ولا أمريكا جنة يا جماعة اما تابتالن يونا سلف تطيق هل لا إله إلا الله مفتاح الجنة وجن لا إله إلا الله مبالو قال يا جنة قلفون دي بلو تطيق والا ነገር ግን ቅልፎች ሁሉ ራስ የቻለ ምን አለው ጥርሶች አለው እቺ لا إله إلا الله ደግሞ ቁልፍ እንደመሆኗ ደግሞ የራሷ ቁልፎች አሉ በማዕና መስፈርቶች አለው ኢዘን አንተ لا إله ሲባል ቃሏን ብቻ ደጋግማ لا إله إلا الله ማለት አለ ማዕናው ምንድነው መጣበታ መስፈርቶቿ ምንድነው አርካኖቿ ምንድነው ይሄ ሁሉ ማወቅ አለበት ይሄን ካወቅ ያቺ የደስታ ሀገርን ቁልፍ ይዘህ ትዞራለህ ነው ተበላሸብኝ ጠፋብኝ ዳስቀርዘው ተበላሸ ልስበረው የለም ሁሌ በውስጥ ይዘህ የምትሄደው ነው ይሰርቁብኛል የለም
وأصل الدين وأساسه ورأس أمره يعني. لا إله إلا الله يدين مسرتنا يدين وأننا أساس بمعنى أصلنا مسرتنا ورأس أمره ينقروا كله يبلينا أي تنكلاته إذن يا الله لا إله إلا الله يقول ترفات الله أوقو كم يتقون بس سويت الله يبلو نبو آمين بلو آمين كبراتون دي ويس لا إله إلا الله سلام التاقون أنت أنا سلام عليك آمين بياله كذا من على وفضائل هذه الكلمة وموقعها من الدين فوق ما يصفه الواصفون ويعرفه العارفون عندنا أجلالات بتام يميجرمنا وفضائل هذه الكلمة اللي سنوا قال ترفات يسوع ترفات وموقعها من الدين كدين دقمو يالات بوتا فوق ما يصفه الواصفون ገላጾች የሚገልጹ ሰዎች አሉ አይደል የሚገልጹ ገላ የሆነ ነገር ማብራራት ይችላል የሚባሉ ሰዎች አሉ ንግግር የሚችሉ የሆነ ነገር ግለጽልኝ አብራራልኝ ብትለው ከዛ የበለጠ መግለጽ የሚከብድ ቃል ለመግለጽ ራሱ ይከብዳል ويعرفه العارفون አዋቂዎች ከሚያውቁት የበለጠ ናት እቺኛው ቃል አየህ لا إله إلا الله لا إله إلا الله لزان الله من آله شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم شهد الله مسكران أنه نقروا لا إله إلا هو بونتي من لقيته السنجي اللم إيه مسكر الله سبحانه وتعالى والملائكة ملائكة مسكران وأولو العلم يوقد بالبيتوش مسكران ملائكة يوقد بالبيتوش يمسكروا تنقر بمن هو ريتانو قائما بالقسط بونت لي بحق لا يقوموا ما يمسكروا لا إله إلا هو العزيز الحكيم بونت من لقيتا الله سبحانه وتعالى انت يلم العزيز الشنافينا الحكيم هنا أملاك هذا قوية الله سبحانه وتعالى إهن دا مسكرة الزلاي إنا يلن مالتنا كذا من على الشيخ ومما ورد في فضل هذه الكلمة في القرآن الكريم أن الله تبارك وتعالى جعلها زبدة دعوة الرسل وخلاصة رسالتهم ومما ورد كما التوس في فضل هذه الكلمة إذا قال يالات بوتا ترفاتوا كذاك متاو في القرآن الكريم بتكبر القرآن أن الله جيت الله سبحانه وتعالى تبارك وتعالى جعلها أدرقواتا زبدة دعوة الرسل ينبياتوش دعواتو ينسو والنورس زبدة كتبال النسو خلاصة راسو قمتابة البوهر وخلاصة رسالتهم ينسو ملكتوشن أي ሁሉንም የሚያካትት ሁሉም ያወራበት ሁሉም የነካበት خلاصة أي يسوع يتجمعوا وانيو يهون يدرجوا لا إله إلا الله تنيوا كان نار قال الله تعالى وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون الله سبحانه وتعالى عند الذيلان وما أرسلنا ألاكنم من قبلك كانت بفيت من رسول كملكتنيا إلا نوحي إليه ورسو ملكتن بالناس تلالفين في وحي منن أنه نقره قدايو لا إله إلا أنا فاعبدون لا إله إلا الله بونتي من لقيلم إلا الله أني سكرنجي
أنا فاعبدون إن انتقزين إذا نبياتك ሁሉም ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም በፊት የነበሩትም የነሱ ጥሪ ዋነኛው የነበረው ይሄ ነው። ላኢላሃ ኢላላህን ማስተማር ነው። አላህ ሱብሓነሁ ወተዓላ በብቸኝነት እንዲገዙ ነው። وقال تعالى ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت ሌላ ቦታ ላይ ጌታ አላህ ስብሓነሁ ወተዓላ እንደዚህ ይላል ወለቀድ በርግጥ በዐስና ልከናል ፊ ኩል ኡመት በሁሉም ህዝቦች ውስጥ ረሱለን መልእክተኛን ልከናል። ሁሉም ህዝቦች ውስጥ መልእክተኞች ተልከዋል። እነዚህ መልእክተኞች ደግሞ ሲላኩ የጣሩበት የነበረው የጥሪያቸው ዋናው ርዕስ የመልእክታቸው ዋናው ሐሳብ አን ዕቡዱላህ ጌታን አላህ ስብሓነሁ ወተዓላ ብቻ ተገዙ የሚል ወጅተኒቡ ጣጉት ራቁ ወጅተኒቡ ማለት እንደ አረበኛ ቋንቋ ያ አካል ካለበት ተቃራኒ ሁን ነው። ኢብተዒድ አልተባልክም። ኢብተዒድ ነው ረበማ አጠገቡ ሆነ ከሱ ዞር ልትል ትችላለህ። ግን ወጅተኒቡ የሚለው ከነጭራሹ የሚያገናኝ ነገር እንዳይኖር ነው። እሱ ወደ ቀኝ ከሄደ አንተ ወደ ግራ ሂድ ነው። እሱ ወደ ኋላ ከሄደ አንተ ወደ ፊት ወደ ቀኝ ሂድ ነው። ወደ ፊት ሂድ ነው። ኢስላም የሚባል ይሄ ነው። አጣጉት ጀምዑ ብዛትን ነው። ከአላህ ውጪ የሚመለኩ ጣዖቶች ማለት ነው። አይ ኩሉ ማ ዩዕበዱ ሚን ዱንላህ ጣጉት ይባላል። ትላልቁ ደግሞ ስንት ነው? ረሱል ትላልቁ ስንት ነው? 5 ነው። كما ذكر ذلك ابن القيم وكذلك محمد بن وهاب في كتابه العظيمة 3 الأصول وأدلتها. إذن كالله وجه ملك ما نيوم لك እንዲርቁና አላህን سبحانه وتعالى ብቻ እንዲገዙን ነበር የነቢያት ሁሉ ጥሪ ነበር። وقال تعالى في أول سورة النحل سورة النحل የሚለው ሱራ ሌላ መጠሪያ ያለው የሚያክሰዋል እንደው መጽሐፍ እንዳታነቡ ሱረቱ النحل ሌላ መጠሪያ ስም አለው የሚያክሰዋል ሱረቱ النحل ታውቃላችሁ ቁርአን ላይ ሱረቱ النحل ይባላል ሌላ መጠሪያ ስም አለው የሚያክሰዋል እሺ ከኔ ጋር በደንብ ከተከታተላችሁት መልሱ ታገኛላችሁ وقال تعالى في أول سورة النحل ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده أن أنذروا أنه لا إله إلا أنا فاتقون. الله سبحانه وتعالى يا ورد الملائكة بالروح بسو روح كتباله يتفلق بالزقا مانو جبريل عليه الصلاة والسلام من أمره بتزازو على من يشاء يفلقوا صولي من عباده باروچ ላይ ምንን ለምንድን ነው አላህ Subhanahu Wa Ta'ala ከመላእክቶች በተለይ ደግሞ ጅብሪል አለይሂ ሰላም በትእዛዙ የፈለገው ሰው ላይ ከራሱ ባሮች ላይ ከሆኑ መልእክትን የሚያስተላልፍ ምን ነበር መልእክቱ አን አንዚሩ አስተንቅቁ أنه لا إله إلا أنا فاتقون أستنققوا نقروا بونتي من لقيتا أنا يجي لا إلا بلاتشو أنا فاتقون إن بتشافرون أنا بتشاتقزوا تقوى مبالو الزواسي ميقبا معنا كي تمتك الشالو تلقوا تقوى توحن اللهم ببتشي مقزات تلقوا تقوى توحن خلاص إيه آية من الشيخ في أول سورة النحل أرلي متو لك سكبت مجمر علي ولتنيا آية علي يمتونا اتشي سورة للا سمت تريالات من على وهذه الآية هي أول ما عدد الله على عباده من النعم في هذه السورة الله سبحانه وتعالى
وهذه تشنيوال تشنيوان قز هي الصانات أول مجمرة يتكسشو ما عدد الله يقدره فطوين القرن على عبادي باباروچ لاي من النعم كتقوچ إذا اتشي سورة النحل إلى مترى من دنو سورة النعم تبالالك تقوچ لمن الله سبحانه وتعالى باباروچ لاي يوالون تقوچن بزرزر يتكسبت سورة اتشنوانات بزو كذا تقوس لما مجمرة يتكسو يتنو تقانو يا لا إله إلا الله تقانو مجمع يتكسو يتنو تقانو الله بانت لك وتلك وزقا لا إله إلا الله نمتاك بزان بتنار بزان بتموتن لذا مجمع علي بذي سورة النحل سورة من تبارلت سورة النعم تقوي يتكسو بت مجمع يتكسهين في هذه السورة فدل ذلك على أن التوفيق لذلك إيرهم يا ملاكة فدل ملاكة إينيو مجمع سورة لي إتشين رئيس مدكسو أم ملاكة على أن التوفيق لذلك هو أعظم نعم الله التي أصبغها على عباده فدل أم ملاكة ذلك يا على أن التوفيق يا نقل لمكتم لمياز أي لا إله إلا الله راسه لمياز هو أعظم نعم الله تلك وزقاء الله بانت لا يوالد لا إله إلا الله لميازك لا إله إلا الله ما وقك راسه تلك الله بانت لا يوالد يهون زقاء التي أصبغها الله لانت يستو يلجسك على عباده باروتش لي كما قال سبحانه وأصبغ عليكم نعمه ظاهرة وباطنة الله الذين وأصبغ ستواتشوال لقصواتشوال عليكم من أنتلي نعمه يسوس أقوتشن ظاهرة بقز متايو باطنة تدبقوا تمراس إيشين القرآن آية سيفسر إمام المفسرين مجاهد تلميذ ابن عباس من الآن قال مجاهد رحمه الله تعالى لا إله إلا الله نتعالى الله بانت لي كوالو بانت لي كستو تلك زقا لا إله إلا الله ما وقنا إيوتان تلك زقا وقال سفيان بن عيينة رحمه الله تعالى تلان دي وتجيش نبرا حديث لي سند لي سفيان عن عمرو ميمون ما أنا سفيان بيجالوال يميتوا سفيان عندنا سفيان ابن عيينة ولتنيو سفيان بن سعيد الثوري ما نتاري أنيو ياقيني سؤال مرسو يلم أين الله يمكن سن بيجي ملف الفوري مرسو نقراش ياقيني سفيان الثوري إيه دمو سفيان بن عيينة أو نقول تيجاشوا تتاكم ترى الله يا رب اللهم اشهد أني بلغته سفيان بن عيينة من هذا ما أنعم الله على عبد من العباد نعمة أعظم من أن عرفهم لا إله إلا الله ذكر ذلك ابن رجب في كلمة الإخلاص كلمة الإخلاص من بتال كتابا لك ابن رجب الحنبلي سفيان بن عيينة رحمه الله تعالى الديانة ما أنعم الله قيت الله سبحانه وتعالى سقان الوالم على عبد بارو من العباد كباروتس بأند لي سقان الوالم أعظم تلك يهون سقا من أن عرفهم لا إله إلا الله لا إله إلا الله نسو ما ساوقوا تلك يهون سقا قل لي الله ما مسكن ينبك لا إله إلا الله ما وكك ترجمان ما وكك بس وايل منور متارك إيه الله سبحانه وتعالى بانتلك ولو تلك يهون سقانه وأصبغ عليكم نعمه ظاهرة وباطنة منه كما قال مجاهد وهي لا إله إلا الله نزيل الله سبحانه وتعالى في سورة النعم وهي سورة النحل مجمرة باروش لي كوالو سقا ستكسنن بمن نبر جمروا بمن جمروا الله بانت لا يوالو سقا بلا إله إلا الله نجمروا
ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده أن أنذروا أنه لا إله إلا أنا فاتقوني ملون تذاقوا يا جماعة الخير ليوتشاتشن قرآن كما اسقراتاتشن بفيت قدم اندال كتم مجمرة لا إله إلا الله يملون قالا ما استمر اللبه دقاقمت لا إله إلا الله به لا إله إلا الله به قالوا ربالات ترقماني وقات كسلفوች ውስጥ መጀመሪያ የሌሎቻቸውን ጆሮ የሚቆረቁሩት የነበረው በላ ኢላሃ ኢላላህ ቃል እንደሆነ ይናገራል ሰሃቦችም ወደ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም መጀመሪያ ሲመጡ የሚማሩት የነበረው ላ ኢላሃ ኢላላህ ከዛ በኋላ ነው ስለ ሰላት ስለ አህካም ሌላ ነገሮች የሚማሩ ከዛ በኋላ ነው ቁርአን የሚቀሩ ልጅክን ቁርአን ቤት ከማስገባት በፊት መጀመሪያ እንዲያቅ ማድረግ ያለበት ምንድነው لا إله إلا إيه قرآن يعلم يأخذ رسولنا عليه الصلاة والسلام صحابات ود رسول عليه الصلاة والسلام متو مجمرا كالنسو من مارت ينبروا من نبرا لا إله إلا الله توحيد النبر من مارت توحيد كاوقوا بحالا بزا إيماناتنا يجمرالو هزا قرآن يقرالو بإيمان لا يدقمو إيمان يجمرالو صحيح ما استمع دقمو سبا لا إله إلا الله ቢያንስ ልጅክን لا إله إلا الله የምትለው ለዚህ በላ ደጋግሞ ትርጉማን ወቃት በእውነት የሚመለክ ጌታ አላህ እንጂ የለም አንተን የፈጠረ እኔም የፈጠረኝ ርዝቅ የሚሰጠኝ ተሳይ የሚሰጥክ የሚመለከው አላህ ነው ይሄን ብቻ አሳውቀ ይሄን አሳውቀ ያገ ሳይማር በዛ ይሞት ራሱ ምንድነው አይቆጭቅም ትልቅ ነገር ስለሰራክ ማለት ነው ታይም ከዛ በኋላ ሼኹ ሁለተኛውን يا إله إلا الله ترفاتوچن لنقرن يفلقال وقال ومن فضائلها أزلنا نقوم نقناي والله تعالى أعلم وصلى الله وسلم على نبينا محمد والسلام عليكم ورحمة الله وبركاته